بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں عامر ہاں، تسی اپنا یوٹیوب چینل عامر وقاص آفیشل تکن لگے ہو۔ امید کرنا سارے بھین بھرا ٹھیک ٹھاک ہوسو۔ اللہ کی میری دعا ہے کہ اللہ تعالیٰ تساں کی ڈھیر خوشیاں نصیب فرمائے، اللہ تعالیٰ تساں کی دواں جہاناں چ کامیابیاں عطا فرمائے۔ ایک اور خوبصورت جی ویڈیو لے کے سارے بھین بھراواں نی خدمت وچ حاضر ہاں۔ اس ٹائم میں منگلا ڈیم نے کنارے تے کھڑا، جیسا کہ تساں کی میری بیک سائیڈ تے منگلا ڈیم نا پانی نظر آون لگیا، اور اج نی میری ویڈیو جڑی ہے، اے پی سی ہوٹل نی ہے۔ جیسا کہ تساں کی میری بیک سائیڈ تے پی سی ہوٹل وی سامنے نظر آون لگیا ہے۔ اج میں جڑی ویڈیو بنا کے سارے بھین بھراواں نال شیئر کرساں، اے ہے پی سی ہوٹل نی۔ پی سی ہوٹل جڑا تقریباً اس کی 5 تو 7 سال ہو چکے ہیں، بہرحال اج تک کمپلیٹ نہیں ہو سکیا۔ اور اس ٹائم منگلا ڈیم نا جڑا پانی ہے، او کافی عروج پر ہے۔ اگے چل کے انشاءاللہ میں تساں کی منگلا ڈیم نے پانی نے بارے چ وی لیٹسٹ اپڈیٹ دیساں کہ اس ٹائم منگلا ڈیم وچ پانی کتنا موجود ہے اور کیا صورت حال ہے۔ ویڈیو شروع کرنے سے پہلے سارے بھین بھراواں کی ایک چھوٹی جی ریکویسٹ ہے، جنہاں اج تک میرے چینل کی سبسکرائب نہیں کیتا، میرے چینل کی سبسکرائب کر چھوڑو تے نال جڑا بیل نا آئیکن ہے، اے لازمی پریس کرے۔ ہن سب تو پہلاں تسی تکو خوبصورت جے اس ایریے نے ڈرون کلپ، تے اگے چل کے دوبارہ ویڈیو سارے بھین بھراواں نال ملاقات کرنے آں تے باقی گل بات کرنے آں۔ جزاک اللہ۔ ویلکم بیک دوبارہ سارے بھین بھراواں کی ویڈیو وچ۔ جیسا کہ تساں خوبصورت جے ڈرون نے کلپ تکے نا، اور تساں کی بخوبی پتہ چل گیا سی کہ اس ٹائم پانی نی کیا صورت حال ہے۔ منگلا ڈیم نا جڑا پانی ہے، اس ٹائم تقریباً 1200 فٹ تو ابو ہو چکیا ہے اور فل ہونے نے قریب ہے۔ آنے والے کچھ دناں تک جس طرح بارشاں نا سلسلہ شروع ہونا پیا، وقفے وقفے نال بارشاں ہونیاں پیاں، اس تو پتہ ہی چل رہیا کہ آنے والے چند ہفتیاں چ منگلا ڈیم جڑا ہے فل ہو جاسی۔ اور جڑا اے پی سی ہوٹل بنیا، اے بہت خوبصورت جی لوکیشن تے واقع ہے۔ اس نے تریاں پاسے منگلا ڈیم نا پانی ہے اور ایک پاسے اس طرح جڑا راستہ جانا ہے۔ اس ٹائم سامنے تساں کی منگلا ڈیم نا پانی نظر آون لگیا ہے اور بے شمار پانی اچ اضافہ ہو چکیا ہے اور میری کیمرے سکرین وچ تساں کی پی سی ہوٹل وی نظر آون لگیا ہے اور اس تو علاوہ تساں کی دسن لگیا ہے کہ اس ٹائم پانی جڑا ہے پی سی ہوٹل نے تقریباً قریب پہنچ چکیا ہے۔ نیچے تساں کی کچھ بکریاں وی چرنیاں نظر آون لگیاں ڈیم نے کنارے تے۔ اس ٹائم میں روڈ اپر موجود ہاں، جڑی منگلا ڈیم نے بننے اپروں گزرنی پئی ہے۔ سامنے روڈ ہے اور اے نیچے پانی اس نے بالکل نزدیک آ گئی ہے روڈ نے۔ اور دوسری طرف اے سامنے آبادی ہے، ادھر بھی پانی جڑا ہے کافی قریب پہنچ چکیا ہے۔ اور جدھر تک اس ٹائم نظر جانی ہے، سامنے دور دور تک تساں کی پانی نظر آون لگے ہے۔ ہن تسی تکو مزید خوبصورت جے اس ایریے نے ڈرون کلپ، تے آخر تے ویڈیو چ ملاقات کرنے آں دوبارہ سارے بھین بھراواں نال۔ جزاک اللہ۔ امید کرنا اج نی میری ویڈیو پی سی ہوٹل نی اور منگلا ڈیم نے حوالے نال جیہڑی میں بنا کے تساں نال شیئر کیتی ہے، سارے بھین بھراواں کی پسند آئی ہوسی۔ اگر میری ویڈیو پسند آئی ہے تو پلیز میری ویڈیو کی زیادہ سے زیادہ شیئر کر چھوڑو اپنے بھیناں بھراواں چ، اپنے دوستاں چ۔ اس تو علاوہ لائک بھی کرو اور کمنٹس باکس وچ لازمی رائے دے ویڈیو کیسی لگی ہے۔ اور اس تو علاوہ اگر اج تک میرے چینل کی سبسکرائب نہیں کیتا تو میرے چینل کی بھی سبسکرائب کر چھوڑو۔ تو جنہاں بھین بھراواں آلریڈی میرے چینل کی سبسکرائب کیتے ہیں انہاں نا بہت بہت شکریہ۔ تو بہت جلد نئی ویڈیو لے کے دوبارہ سارے بھین بھراواں نی خدمت وچ حاضر ہوساں۔ تب تک میں اجازت دیو، اپنی دعاواں یاد رکھے، اللہ سوہنے نے حوالے۔